اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. مختصر حمد و صلوٰۃ توں بعد رمضان المبارک دا مہینہ، جو اساں مسلماناں دی بخشش اور مغفرت دا مہینہ ہے، اڄ اللہ تبارک و تعالیٰ دی خاص توفیق نال پایۂ تکمیل تک پہنچݨے اور اڄ اختتام پذیر ہوسی۔ چند گھڑیاں، چند لحظے، چند منٹ باقی ہن۔ پورا رمضان، رمضان دے روزے، رمضان دی تراویح، رمضان اچ تلاوت اور رمضان اچ صدقہ و خیرات، ماہ رمضان دی ہر نیکی ہے جیڑھی، او ساݙے تہاݙے واسطے بخشش دا ذریعہ اور بہانہ ہے۔ خوش نصیب ہن او لوگ جنہیں ماہ رمضان کوں اپݨے واسطے تحفہ اور خصوصی پیکج سمجھے اور خوب محنت کر کے اللہ تبارک و تعالیٰ کے اپݨے گناہواں دی معافی کرا چکن، او بڑے سعادت مند ہن۔ ہک اہم بات جیندا تعلق رمضان نال ہے، او میں تساں احباب دے سامݨے گوش گزار کرݨ دا ارادہ رکھداں۔ ہو سڳدے او تہاݙے ذہن اچ ٻہہ ونڄے، شاید کہیں دوست کوں سمجھ آ ونڄے۔ تے اے جیڑھا الوداعی جمعہ انشاءاللہ اے سجایا وی تھیسی اور ایں پورے رمضان دا بھرپور فائدہ ہی تھیسی۔ ہݨ تک اگرچہ کجھ دوستیں اچ کوئی کمی رہ ڳئی ہوسی، کہیں دوستیں روزے چھوڑیے ہوسن، کہیں دوستیں تراویح چھوڑی ہوسی، کہیں اڄاں تک صدقہ کائنا کیتا ہوسی اور کہیں اڄاں تک تلاوت کائنا کیتی ہوسی۔ مختلف قسم دے لوگ ہوندن۔ ہو سڳدے رمضان انہیں کوں فائدہ نہ ݙتا ہووے، لیکن جیڑھا کم، جیڑھی گزارش اڄ دے خطبہ جمعہ اچ اور الوداعی جمعہ اچ امت مسلمہ دے سامݨے، تساں دوست و احباب دے سامݨے میں رکھݨا چاہنداں، اگر اڄ وی انہیں باقی ماندہ چند گھڑیاں اچ اساں تساں ایں اڄ دے خطبے تے اور اڄ دی ایں گزارش تے عمل کروں، تے انشاءاللہ جو مقصد ماہ رمضان دا ہا، جو مقصد روزے دا ہا، جو مقصد تراویح دا ہا، جو مقصد لیلۃ القدر دا ہا، او اڄ وی ساکوں نصیب تھی سڳدے۔ او کیڑھا کم ہے؟ او کم اے ہے، اللہ تعالیٰ نے قرآن مجید اچ حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ دی ہک بات ذکر کیتی۔ پہلے اوں بات کوں سمجھو، ول میری گزارش تہاکوں سمجھ آسی۔ او بات اے ہے کہ جب حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ عنہا تے الزام لاوݨ آلے الزام لایا ہا، عبداللہ بن ابی جیڑھا منافقیں دا سردار ہئی، اوں افواہ پھیلائی ہئی، خبر پھیلائی ہئی، اور نبی علیہ الصلوٰۃ والسلام کوں اور آپ دے یار غار اور وفادار حضرت صدیق اکبر رضی اللہ عنہ کوں بدنام کرݨ دی ناکام کوشش کیتی ہاسی۔ بعد اچ پتہ لڳا کہ مسطح بن اثاثہ او وی ایں پروپیگنڈے دا شکار ہے۔ اور اے مسطح بن اثاثہ، اے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دا انتہائی قریبی ہئی، قریبی رشتہ دار ہئی اور انتہائی غریب وی ہئی۔ اور حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ ایندے نال تعاون وی کریندے ہن۔ ایندے نال ماہانہ راشن، باقی ضروریات وی ایندیاں پوریاں کریندے ہن، لیکن اے وی انہیں دے پروپیگنڈے دا شکار تھی ڳیا۔ حضرت صدیق اکبر رضی اللہ عنہ نے قسم چاتی، آکھݨ لڳے، میں ٻیا تاں کجھ نہیں کریندا، لیکن اللہ دی قسم چا کے آہداں کہ میں مسطح نال تعاون نہ کریساں۔ اڄ دے بعد میرا مسطح نال کوئی واسطہ نہیں، میرا مسطح نال کوئی تعلق نہیں۔ ایں ساݙے اتے الزام لائے اور الزام لاوݨ آلیاں دے وچ شامل ہے، لہذا میں اڄ توں بعد ایندے نال تعاون وی نہ کریساں اور میݙا ایندے نال بائیکاٹ ہے۔ جب اے قسم چاتی اور اے وعدہ کیتا کہ میں تعاون نہ کریساں، اللہ تبارک و تعالیٰ نے حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ دی ایں قسم دے بعد قرآن مجید دی آیت کریمہ نازل فرمائی۔ او جڑی آیت کریمہ ہے، او میݙے اڄ دے ایں الوداعی خطبہ جمعہ دا موضوع سخن ہے۔ او جڑی آیت کریمہ ہے، اوہا میݙی تساں احباب دے سامݨے دست بہ دستہ گزارش۔ او جڑی آیت کریمہ ہے، او آیت کریمہ پورے ماہ رمضان دا خلاصہ ہے۔ او جڑی آیت کریمہ ہے، او آیت کریمہ ساݙی عید دی وجہ اور سبب ہے۔ اگر اس آیت کریمہ کوں اڄ دا کوئی دوست، کوئی میݙا بھائی سمجھ ونڄے اور تھوڑا جیہاں اس آیت کریمہ تے غور کرے، تے انشاءاللہ میکوں یقین ہے ہݨ ایہاں جیڑھیاں سستیاں ہن، او وی اللہ دور کریسی اور اللہ رمضان دا مقصد وی ساکوں نصیب کریسی اور اللہ ساکوں بخشیسی وی سہی اور اللہ ساکوں معاف وی کریسی۔ چند گھڑیاں باقی ہن، پھر نہ کہنا خبر نہ ہوئی۔ انہیں وقت دے گھڑیاں کوں ضائع نہیں کرݨا چاہیدا۔ روزہ تے ہݨ نہیں رکھی سڳدا، جئیں رکھیا ہویا ہے، رکھیا ہویا ہے، اللہ پاک اوندی مغفرت کرے۔ ہݨ تراویح وی نہیں تھی سڳدی، جیڑھا پڑھ چکے، پڑھ چکے۔ لیلۃ القدر وی ہݨ نہیں آوݨی، گزر چکی ہے، گزر چکی ہے۔ لیکن جیڑھا کم ہݨ تھی سڳدے، او ساکوں لازمی کرݨا چاہیدا ہے۔ او اگر اساں تساں مل کے کیتا چا، تے انشاءاللہ عید وی سوہݨی تھیسی، تے اللہ تعالیٰ وی راضی تھی پوسی، تے اللہ خوش وی تھی پوسی، تے سب توں وݙا فائدہ ہے کہ اللہ معاف کر ݙیسی۔ او کم کیڑھا ہے؟ او کم اس آیت کریمہ ہے جی۔ اور اے آیت کریمہ کیا ہے؟ اللہ تعالیٰ نے فرمایا، میرے محبوب، ہݨ سݨو ذرا، فرمایا، میرے محبوب، حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ کوں سݙو اور صدیق اکبر رضی اللہ عنہ کوں آکھو، الا تحبون ان یغفر اللہ لکم؟ اے صدیق، اے ݙسا، کیا توں پسند نہیں کریندا؟ توں پسند نہیں کریندا کہ اللہ تیکوں معاف کر ݙیوے؟ کیا توں پسند نہیں کریندا کہ اللہ تیکوں معاف کر ݙیوے، اللہ تیݙی بخشش کر ݙیوے، اللہ تیکوں مغفرت ݙے ݙیوے؟ حضرت ابوبکر صدیق رضی اللہ عنہ آہدن، کیوں نہیں؟ میں چاہنا، میں پسند کرنا اللہ میکوں معاف کر ݙیوے۔ فرمایا، اگر توں چاہنا ہیں اللہ تیکوں معاف کرے، اگر توں چاہنا ہیں اللہ تیکوں بخش ݙیوے، ول کیا کر؟ وليعفوا وليصفحوا، اپݨی قسم دا کفارہ پورا کر، مسطح نال تعاون وی جاری کر تے مسطح کوں معاف ہی کر ݙے۔ مسطح نال تعاون وی جاری کر، مسطح کوں معاف کر ݙے۔ اگر تیں مسطح کوں معاف کر ݙتا، مسطح نال تیں صلح کر گھدی، اپݨی قسم دا تیں کفارہ ݙتا، اور تیں مسطح نال صلح چا کیتی، میں اللہ تیرے نال وعدہ کرنا، میں اللہ تیکوں معاف کر ݙیساں۔ یعنی رمضان ساݙی معافی دا ذریعہ ہا، جیڑھا گزر ڳئے، گزردا پئے۔ روزہ ساݙی معافی دا ذریعہ ہا، جیڑھا گزر ڳئے اور گزرݨ آلا ہے، گزردا پئے۔ تراویح ساݙی معافی دا ذریعہ ہے، جیڑھی گزر چکی ہے۔ لیلۃ القدر ساݙے واسطے معافی دا ذریعہ ہے، گزر چکی ہے۔ بھائیو، زندگی دا کوئی پتہ نہیں۔ اگر اساں اللہ دے ایں آخری حکم تے عمل چا کروں کہ میرے بندو، تساں ݙساؤ، کیا میں تہاکوں معاف نہ کراں؟ جی اللہ معاف کر، اساں تے معافی واسطے روزے رکھے، معافی واسطے اساں تراویح پڑھی، معافی واسطے اساں لیلۃ القدر دی عبادت کیتی ہے۔ اللہ فرمیندے، ول پچھے ایویں کرو، اگر تساں چاہندے ہو میں تہاکوں معاف کراں، ول تساں وی کیا کرو؟ معاف کر ݙیو۔ اے ٻہوں وݙی بات ہے۔ اے رمضان دا خلاصہ ہے، ماہ رمضان دا الوداعی میسج ہے، قرآن پاک the message, حدیث رسول the message, اور اے رمضان the message, اور اے روزے the message. کیا؟ کہ توں وی معاف کر اپݨی بھیݨ کوں، اپݨے بھرا کوں، اپݨے رشتہ دار کوں، اپݨے دوست کوں، اپݨے والد کوں، اپݨی والدہ کوں، اپݨے ہمسائے کوں، اپݨے قریبی کوں۔ غصہ تھوک ݙے، کاوڑ ضائع کر ݙے، کاوڑ ختم کر ݙے۔ اگر توں چاہندیں ایں نیت نال کہ تیکوں بخش ݙیوے اللہ، اگر توں چاہندیں کہ اللہ تیکوں معاف کر ݙیوے، اگر توں چاہندیں کہ اللہ تیکوں درگزر کر ݙیوے، اگر توں چاہندیں انہیں چند گھڑیاں اچ اللہ تیرے نال صلح کرے، اگر توں چاہندیں کہ اللہ تیکوں معاف کرے، ول اللہ فرمیندے، ہݨ رمضان تے ہتھ نہیں آوݨا تیݙے، لیکن اے چند گھڑیاں رمضان دیاں باقی ہن۔ میں اللہ پاک تیکوں پورے رمضان دا نچوڑ ݙسینداں، وليعفوا وليصفحوا، وليعفوا وليصفحوا، وليعفوا وليصفحوا۔ معاف کر ݙیو بھائی، درگزر کر ݙیو۔ معاف کر ݙیو بھائی، درگزر کر ݙیو۔ جیڑھے ویلے معاف کر ݙیسو، درگزر کر ݙیسو، میں اللہ دا وعدہ ہے، انہیں چند گھڑیاں اچ، افطار توں پہلے پہلے، رمضان دے اختتام توں پہلے پہلے، عید دی آمد توں پہلے پہلے، میں اللہ تہاݙی زندگی دے سارے گناہ معاف کر ݙیساں۔ اے ٻہوں وݙی آفر ہے، اے ٻہوں وݙا پیکج ہے۔ اپݨے تعصب، اپݨی نفرت، اپݨا حسد، اپݨا بغض، اپݨا غصہ، اپݨی کاوڑ، ایں نیت نال قربان کروں، ایں نیت نال اپݨا وݙیپا، اپݨی چودھراہٹ، اپݨی بلوچکی، اپݨی آکڑ، ایں نیت نال اساں ایکوں اڄ ذبح کروں۔ کیڑھی نیت نال؟ کہ ہو سڳدے اللہ ایندے بدلے میکوں معاف کر ݙے۔ ہو سڳدے اللہ ایندے بدلے میکوں بخش ݙیوے۔ ہو سڳدے اللہ ایندے بدلے میکوں معاف کر ݙیوے۔ اڄ دے جمعے اچ میرا کوئی ارادہ نہیں کہ کوئی تقریر کراں یا تساں احباب کوں کوئی لمبی چوڑی تقریر سݨاواں۔ ارمان ہے کہ اے رحمت والا مہینہ شاید دوبارہ زندگی اچ نصیب نہ ہووے۔ اے شاید جیڑھے لوگ لا علم ہن انہاں کوں نہیں پتہ، جیڑھے لوگ ڄاݨدے ہن، نبی علیہ السلام فرمائے، اگر اللہ تعالیٰ ایں امت کوں آفر ݙیوے اور ایکوں پتہ لڳ ونڄے کہ رمضان دیاں کتنا برکتاں ہن، تے اے امت آکھسی، اللہ سارا سال رمضان ہووے ہا، سارا سال ہک ہک ݙینہہ جیڑھا ہے رمضان دا ݙینہہ ہووے ہا۔ کیا پتہ تہاکوں ایندے برکتیں دا؟ تساں تاں ضائع کر ݙتا نا ٹائم۔ گپ شپ وچ روزے لڳے ڳئے، کوئی ڳالھ نہیں، لیکن او قلم کاغذ چا کے آئے ہن، ساݙے پورے کردار کوں مہینے والے کوں نوٹ کر ڳئے۔ اے اڳوں تہاݙی مرضی۔ اور اے وی بات بڑی پیاری ہے کہ اگر قبر وچ رہݨ والے مردیاں کوں اللہ پاک آکھے تمنا کرو، کیا چاہیدا ہے تہاکوں؟ اے آکھسن، اللہ ساکوں رمضان مبارک دا ہک ݙینہہ نصیب کر چا، اساں تیکوں راضی کر گھنسوں۔ کیونکہ رمضان اچ توں راضی سوکھا تھیندیں۔ بڑی پیکج ہے ایندے اچ، بڑی برکت ہے، اساں ٹائم ضائع کر ݙتے، لیکن آخری چانس باقی ہے۔ ایہو ہکو میرے بھائیو، جھیڑے مک سڳدن، جھڳڑے مک سڳدن، تنازعے مک سڳدن، رولے مک سڳدن۔ میں آپ وی ریلیکس تھی سڳداں، میرے ٻال ٻچے وی ریلیکس تھی سڳدن، میری فیملی ریلیکس تھی سڳدی ہے، میݙا گھر دا تحفظ تھی سڳدے۔ میں دلیری دا مظاہرہ کراں، میں بہادری دا مظاہرہ کراں، میں عقل مندی دا مظاہرہ کراں، میں اپݨے وݙے ہووݨ دا مظاہرہ کراں اور اللہ دے قرآن دی تعلیم تے عمل کراں، نبی پاک دی تعلیم تے عمل کراں۔ کیا؟ میں معاف کر ݙیواں، میں درگزر کر ݙیواں، میں اپݨے پرچے چا گھناں، میں درخواستاں چا گھناں، میں کیس چا گھناں۔ اڄ دا ݙینہہ بڑا وݙا ݙینہہ ہے، بڑا آخری ݙینہہ ہے۔ اے یاد رکھائے، اگر میں مغرب توں پہلے پہلے اپݨا کوئی فیصلہ نہ کیتا، اللہ میݙے بارے فیصلہ نہ کریسی۔ اے میݙے اتے ہے، میݙے ہتھ وس اچ ہے۔ میکوں چاہیدا ہے کہ میں اڄ سب توں زیادہ جیڑھا کم کراں مغرب تک، جمعے توں بعد توں مغرب تک، سب توں وݙا اور سب توں زیادہ جیڑھا میݙا کم ہووے، او ہووے لوگیں کوں معاف کرݨا، رشتہ داریں کوں معاف کرݨا، صرف ایں نیت نال کہ میکوں اللہ معاف کر ݙیسی، ایں نیت نال کہ اللہ میکوں بخش ݙیسی۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے صحابہ کرام دی محفل اچ آپ نے ہک ݙینہوار صحابہ کرام کوں فرمائے، جیڑھا آوݨ والا بندہ ہے، اے جیڑھا بندہ ہݨ آسی تہاݙی مجلس اچ، اے بندہ جنتی ہے، اللہ نے ایندے اتے جنت واجب کر ݙتی ہے۔ صحابہ کرام نے انتظار کیتی ہے، او بندہ آئے، دیہاتی جیہاں، ایویں ڄٹ جیہاں سادہ بندہ آئے، ٻہہ ڳئے۔ لوگیں ݙٹھے بھئی اے خوش نصیب ہے، جنتی۔ مجلس ختم تھئی ہے، ہر کوئی اپݨے سریں تڑیں۔ اڳلے ݙینہہ محفل لڳی ہوئی ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، میرے صحابہ، اڄ جیڑھا تہاݙی محفل اچ آسی، اے بندہ جنتی ہے، اللہ نے ایندے اتے جنت واجب کر ݙتی ہے۔ صحابہ کرام نے انتظار کیتی ہے، اوہو بندہ آئے جیڑھا کل آیا ہئی۔ ہکو بندہ، ہکو بندہ کل وی، اڄ وی۔ ڄٹ بندہ ہے، سادہ جیہاں بندہ ہے، اوکوں ݙسیا کہیں نہیں۔ مجلس برخاست تھئی ہے، تریجھا ݙینہہ ہوئے، مجلس لڳی ہوئی ہئی۔ نبی کریم علیہ السلام نے فرمائے، ہݨ جیڑھا تہاݙی مجلس اچ بندہ آسی، اے جنتی ہے، رب نے ایندے اتے جنت واجب کر ݙتی ہے۔ صحابہ کرام نے ݙٹھے، اوہو آئے جیڑھا کل آیا، جیڑھا پرسوں آیا۔ ڄٹ جیہاں بندہ، غریب سادہ۔ ہکو بندے کوں بار بار میرے نبی پاک فرمیندے پن، ایندے اتے جنت واجب ہے۔ کتنا خوش نصیب ہے او بندہ۔ اے اللہ دی جنت دا وارث ہے، جنتی ہے۔ ترائے واری مجلس وچوں ݙو صحابیاں دے دل خیال آئے بھئی پتہ تے کروں یار، ایندے اچ خوبی کیڑھی ہے؟ شوق ݙیکھ، پتہ تے کروں۔ نبی کریم علیہ السلام دے ݙو صحابی لڳے ڳئے، ونڄ کے ایندے کولوں مہمان تھئے۔ ترائے راتیں گزاریاں نے، ترائے ݙینہہ گزاریاں نے۔ انہیں مہمانیں کوں ناشتہ کرویندا رہ ڳئے، کھاݨا کھویندا رہ ڳئے۔ جیڑھے ویلے ترائے ݙینہہ گزرین، اے مہمان ونڄݨ لڳن تے ول حال گھدس جو کیویں آیا ویں۔ پہلے نہیں سی گھدا، اساں تاں پہلے گھندے، بعد اچ گھدس جیلے ونڄݨ لڳن۔ حال وال کوئی بلوچ کا کیویں آیا وے، خیر۔ انہیں کہیا سائیں ایویں ایویں نبی کریم دے کٹھے ٻیٹھے ہاسے، امام کائنات نے اپݨی مقدس زبان نال فرمایا، آوݨ والا بندہ جنتی ہے تے تساں آیا وے۔ ݙوجھے ݙینہہ آپ نے فرمایا، آوݨ والا بندہ جنتی ہے، تساں آیا وے۔ تریجھے ݙینہہ آپ نے فرمایا، آوݨ والا بندہ جنتی ہے، تساں آیا وے۔ ساݙے دل خیال آئے، اساں چکر لاؤں، پتہ کروں کیڑھی خوبی ہے تیݙے اچ۔ اچھا ݙساؤ بھئی، تساں خوبی ݙٹھی ہے؟ آکھݨ لڳن، کائنا، تہجد تساں وی پڑھدے ہو، تہجد اساں وی پڑھدے ہیں، تے نمازاں تساں وی پڑھدے ہو، نمازاں اساں وی پڑھدے ہیں، تلاوت تساں وی کریندے ہو، تلاوت اساں وی کریندے ہیں، صدقہ تساں وی کریندے ہو، صدقہ اساں وی کریندے ہیں، کھاݨا پیݨا تہاݙا وی ہے تے ساݙا وی ہے۔ کوئی نواں عمل ساکوں تہاݙے وچ نظر نہیں آیا، عمل تے برابر ہن۔ ہݨ اے پتہ نہیں جو اللہ دے پاک نبی نے تہاکوں جنت دا کیوں ٹکٹ ݙتے، وجہ سمجھ نہیں آئی۔ اساں ناکام تھئے ہیں، ساکوں وجہ سمجھ نہیں آئی، اساں ایں واسطے چپ کر کے واپس پئے ویندے ہیں۔ اوں کہ ٻہو میرے دوستو، تہاکوں وجہ سمجھ نہیں آئی، لیکن میں تہاکوں وجہ سمجھا چھوڑینداں۔ میݙے اندر جیڑھی خوبی ہے، میں او خوبی تہاکوں ݙسا چھوڑینداں۔ جیڑھا میݙے اندر عمل ہے، او عمل تہاکوں ݙسا چھوڑینداں۔ جیڑھا تہاکوں نظر نہیں آیا، جیڑھا تساں ݙیکھ نہیں وے سڳے، انہیں کہ او کیڑھا عمل ہے؟ آکھݨ لڳے، ہر رات جیڑھے ویلے میں سماں، جݙاں وی سمݨ لڳاں، ہر رات سمݨ کے پہلے، کیونکہ سمݨ وی موت دی مانند ہوندے، پتہ نہیں سویرے نندر اکھڑے نہ اکھڑے، زندگی بݨے نہ بݨے، اے وی ادھی موت ہوندی ہے۔ جیڑھے ویلے میں سمداں، میری سمݨ دے ٹائم اللہ دی بارگاہ اچ میں اپݨے بسترے تے ٻہہ کے جھولی پھیلا کے درخواست کرینداں، اللہ، جئیں سویر توں گھن کے شام تک جئیں جئیں میرے نال زیادتی کیتی ہے، جئیں جئیں میکوں برا الائے، جئیں جئیں میکوں ڳالھیں کڈھین، جئیں جئیں میرے نال غصہ کیتے، اللہ پاک، میں انہیں کوں معاف پیا کرینداں۔ تے ݙوجھی درخواست ہے، سارا ݙیہاڑ جیڑھی جیڑھی میݙے کے غلطی ہوئی ہے، اللہ او وی معاف کر ݙے۔ میں اڄ تک ایں عمل دے بغیر کہیں رات نہیں ستا۔ سمݨ کے پہلے میݙی ایہا سوچ ہوندی ہے، بھراویں کوں معاف کر کے سمداں، بھیݨیں کوں معاف کر کے سمداں، ابے اماں کوں معاف کر کے سمداں، ہمسائیں کوں معاف کر کے سمداں، رشتہ داریں کوں معاف کر کے سمداں، اپݨے کوں معاف کر کے سمداں، پرائیں کوں معاف کر کے سمداں۔ باقی میں کمزور ضرور ہاں، غریب ضرور ہاں، ڄٹ ضرور ہاں، نمازی تساں وی ہو، لیکن میݙے اندر ایہا خوبی ہے، میں تازہ محاسبہ کر کے، تازہ روزنامچہ کلیئر کر کے، تازہ حساب کر کے، جئیں میرے نال زیادتی کیتی ہے، میں معاف کر سمداں۔ میݙے دل اچ بغض کائنی ہوندا۔ اے صحابی لڳے ہن، اللہ دے پیغمبر کوں آ کے ݙسے نے، ایویں ایویں ڳئے ہاسے، ایویں ایویں عمل ساکوں نظر نہیں آیا، ایویں ایویں اساں پچھے سے، ایویں ایویں اوں اپݨا عمل ݙسائے۔ اللہ دے پاک نبی مسکرا پئے۔ آپ نے فرمایا، تساں عمل ڳولیندے رہ ڳئے ہو، میکوں جبریل نے پہلے ݙس ݙتا، اے تہاݙی امت دا او جوان ہے جیڑھا اللہ دی مخلوق کوں معاف کر کے سمدے، ایں واسطے اللہ نے ایندے تے جنت وی واجب کر ݙتی ہے، رب نے اینکوں معاف وی فرما ݙتے۔ شاید روزہ رکھݨ سوکھا ہے، تراویح پڑھݨ وی سوکھا ہے، افطاری کراوݨ وی سوکھا ہے، شاید صدقہ کرݨ وی سوکھا ہے، اے کم اوکھا ہے۔ اگر اے کم تھیوے، ول رمضان سجایا۔ جتی مرضی 30 روزے رکھے می، 30 راتیں تراویح پڑھی می، روزے کھلوائے می، لیلۃ القدر جاڳدا رہ ڳیا، قرآن پڑھدا رہ ڳیا، لیکن اڄاں تک میں اے عمل نہیں کیتا، تے اے سارے عمل مشکوک ہن۔ اے سارے عمل مشکوک ہن۔ اللہ فرمیندے، میں ہݨ تیکوں ہاں معاف کرݨ والا۔ اڄ مغرب ٹائم تہاݙی لسٹ بݨیساں، رزلٹ آؤٹ کریساں، تہاکوں پورے مہینے دی کارکردگی ݙسیساں۔ لیکن آخری کم اگر تساں کرو چا تاں میں اللہ تہاݙے روزے، تہاݙیاں تراویحاں، تہاݙا رمضان، تہاݙی ہر شے دا تہاکوں فائدہ ݙیساں۔ ایہو آخری کم جئیں کیتا، اتھائیں اڑیا کھڑے تہاݙے رزلٹ۔ اگر تساں اے کم نہ کیتا تے تہاݙے باقی اعمال وی مشکوک ہن۔ نفرت، اگر میں جہنم بند کر ݙتی ہئی رمضان اچ، تساں اپݨا غصہ بند نہیں وے کر سڳدے؟ میں شیطان ٻدھ ݙتے ہن، تساں اپݨی کاوڑ نہیں وے ٻدھ سڳدے؟ میں جہنم دے دروازے بند کر ݙتے ہن، تساں اپݨے غصے دے دروازے بند نہیں وے کر سڳدے؟ تے میں تہاکوں معاف کائناں کریساں۔ کھنڈ کھیر تھیوو ذرا۔ عید دا کیا مطلب ہے؟ ہر کوئی آپ دو منہ ݙتی رہے؟ عید دا کیا مطلب ہے؟ ہر کوئی اپݨے کمرے اچ ستیاں گزارے؟ عید دا مطلب ہے سڄݨے نال دل ملاوݨ دا ناں عید ہے۔ عید دا مطلب ہے اپݨے کوں سینے نال لاوݨ عید ہے۔ عید دا مطلب ہے ماں دے پیر چمݨ دا ناں عید ہے، ابے دے متھے چمݨ دا ناں عید ہے، بھرا وݙے دا ہتھ چمݨ دا ناں عید ہے، چھوٹے دے سر تے شفقت دا ہتھ رکھݨ دا ناں عید ہے۔ عید کل ہے، شام کوں میں رزلٹ آؤٹ کرݨے، رمضان دی کارکردگی تہاکوں ݙسݨی ہے۔ ایہو ہکو کم کرو چا میݙے بندیو، مکاؤ اڄ جھیڑے، تاکہ میں وی تہاݙے نال جھیڑا مکاواں۔ تساں اپݨے بھرا دیاں غلطیاں معاف کرو، میں تہاݙیاں غلطیاں معاف کریساں۔ تساں اپݨے سڄݨ کوں معاف کر ݙیو، میں تہاکوں معاف کر ݙیساں۔ آؤ میݙے نال معاہدہ کرو، میں اللہ تہاݙی زندگی دے سارے گناہ معاف کریساں۔ تساں تھوڑا اکھ جھکی چا کرو، میݙے کے معافی دی وجہ توں۔ اوئے تساں ٻئی کشے نہ ݙیکھو، میں اللہ کوں چا ݙیکھو۔ میں تہاکوں آہدا پیاں، میں اللہ تہاکوں آہدا پیاں۔ میں اللہ پاک سمجھو تہاݙو ٹر آیاں، میں اللہ سمجھو تہاݙو قرآن ٹور آیاں۔ میں اللہ آہدا پیاں کہ معاف کر ݙیو۔ اگر تساں معاف کر ݙیسو، میں تہاکوں معاف کر ݙیساں۔ بڑا اوکھا کم ہے، لیکن اے چند گھڑیاں باقی ہیں۔ اگر اساں ایں کم وچ اور ایں مشن وچ کامیاب تھی ڳئے، اللہ دی قسم ہے، ایں عید جئیں زندگی وچ کݙہیں عید کائنا تھئی ہوسی۔ ایں عید جئیں زندگی وچ کݙہیں عید کائنا تھئی ہوسی۔ دلی سکون محسوس تھیسی۔ کیڑھا؟ کہ اگر اساں ہک ݙوجھے کوں معاف کر ݙتا۔ کیا ضرورت ہے آپ کوں ٹینشن ݙیوݨی، اپݨے دماغ کوں کھاوݨا، اپݨے آپ کوں بیمار کرݨا، اپݨے آپ کوں پریشان کرݨا، جب اللہ نے اے آفر ݙتی ہے بھئی تساں درگزر کر ݙیو، معاف کر ݙیو تاکہ میں تہاکوں معاف کر ݙیواں، میرے خیال ہے سودا مہنگا کائنی، معاف کر ݙیوݨا چاہیدا ہے۔ اڳلی ڳالھ سݨ۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام جیڑھے ویلے مکہ فتح کیتا ہئی، ہک او دور ہا جݙاں آپ مکے چ داخل تھیوݨ دی کوشش کریندے ہن تے مکے آلے داخل نہ تھیوݨ ݙیندے ہن تے بیت اللہ اچ عبادت نہ کرݨ ݙیندے ہن۔ اڄ اللہ پاک نے شان ݙتی ہے، اڄ اللہ نے عزت ݙتی ہے، اڄ اللہ پاک نے بیت اللہ دیاں چابیاں میرے پیغمبر دے ہتھ اچ ݙتیاں ہوئیاں ہن۔ میرے نبی کریم علیہ السلام خوش ہن۔ اے سارا 10,000 صحابہ کرام دا مجمع، اے کئی ہزار صحابہ کرام دا مجمع میرے نبی پاک دے کٹھے، تے آپ مدینے وچوں ٹرین، وستیاں آلے لوگ وی رلدے ہن، قبیلے آلے لوگ وی رلدے ہن، سارے مکے اچ داخل پئے تھیندن۔ نعرہ تکبیر بلند ہے، پہاڑاں اچ آواز گونجدی پئی ہے میرے اللہ دی کبریائی دی۔ امام کائنات اڳوں اڳوں ہن تے صحابہ کرام پچھوں پچھوں ہن، تے لوگ سارے جیڑھے کافر ہن او اپݨے گھریں اچ وڑ ڳئے ہن، دروازے بند کر ڳئے ہن، کھڑکیاں بند کر ڳئے ہن۔ انہیں کہ اڄ حکومت مسلماناں دی ہے، اقتدار مسلماناں دا ہے، زمانہ مسلماناں دا ہے، دور مسلماناں دا ہے، اڄ ساݙی خیر نہیں۔ ہر کوئی اپݨیاں کھڑکیاں بند کر کے لک ڳئے۔ صحابہ حرم اچ داخل ہوئے، ایویں اپݨیاں ٻاہیں ٹنگی ودے ہن۔ میرے نبی سئیں اڳوں ہن، اکھاں وچوں آنسو ہن۔ صحابہ کرام آہدے ودے ہن، الیوم یوم الملحمہ، الیوم یوم الملحمہ۔ صحابہ آہدے ودے ہن، اڄ بوٹی بوٹی کرݨ دا ݙینہہ ہے، اڄ بدلے گھنݨ دا ݙینہہ ہے، اڄ تلواریں چلاوݨ دا ݙینہہ ہے، اڄ انہاں دے سینے وچ خنجر مارݨ دا ݙینہہ ہے۔ انہاں ساکوں وطن چوں کڈھ چھوڑیا، انہاں ساݙے ٻال ذبح کیتے ہن، اللہ دے نبی دے جسم تے اوج رکھدے ہن، انہاں نے ساکوں تکلیفاں ݙتیاں ہن، ساݙے گھر چوں ساکوں کڈھ چھوڑیا نے۔ اڄ گھر ساݙا ہے، اڄ مکہ ساݙا ہے، اڄ تلوار ساݙی ہے، اڄ حکومت ساݙی ہے، اڄ اقتدار ساݙا ہے، اڄ فوج ساݙی ہے۔ آپس اچ ودے آہدے ہن، جیڑھا ہتھیں آوے ایویں بوٹی بوٹی کر سٹو، جیڑھا ہتھیں آوے ٻیرا ٻیرا بݨا سٹو، جیڑھا ہتھیں آوے اوندیاں ناساں بھن ݙیو، جیڑھا ہتھیں آوے اوکوں ذبح کر ݙیو۔ اے جملہ الیندے ودے ہن تے کاوڑ اچ تار تھئے ودے ہن۔ اللہ دے پاک نبی بیت اللہ دے دروازے تے پڄن، دروازے دے وچ کھڑے تھی کے، اچا تھی کے، میرے نبی پاک نے اپݨا رحمت آلا ہتھ کھڑا فرمائے۔ آپ نے فرمایا، صحابہ، کیا ودے آہدے ہو؟ تہاݙی پڳ، تہاݙی شان، تہاݙے ایمان کوں اے جملے چنڳے نہیں لڳدے۔ اللہ اقتدار ݙیوے تے ظلم نہیں کریندے ہوندے، اللہ عقل ݙیوے تے ول ظلم نہیں کریندے ہوندے۔ کیا ودے آہدے ہو؟ میں سویر دے تہاݙے نعرے سݨدا وداں کہ اڄ جیڑھا ہتھیں آیا اوکوں کوہ ݙیوݨے، اڄ جیڑھا ہتھیں آیا اوکوں بوٹی بوٹی کر ݙیوݨے۔ آ میرے صحابہ، دلیر او نہیں جیڑھا بوٹی بوٹی کرے، دلیر او ہے جیڑھا درگزر کر ݙیوے۔ اڄ بوٹی بوٹی کرݨ دا ݙینہہ نہیں۔ ایں نہ آکھو جو اڄ انتقام دا ݙینہہ ہے، ایں نہ آکھو جو اڄ بدلے دا ݙینہہ ہے۔ اڄ اعلان کرو، الیوم یوم المرحمہ، الیوم یوم المرحمہ۔ ایہو جیہاں اعلان کرو جو اعلان کائنات دے در و دیواریں تک تہاݙا اعلان پھیل ونڄے، صدر دین دے لوگاں تک وی اعلان ونڄے، عرب دے لوگاں تک وی اعلان ونڄے۔ اڄ اے اعلان کرو، الیوم یوم المرحمہ۔ اڄ سینے نال لاوݨ دا ݙینہہ ہے، اڄ جپھے پاوݨ دا ݙینہہ ہے، اڄ متھے چمݨ دا ݙینہہ ہے، اڄ پیار کرݨ دا ݙینہہ ہے، اڄ محبت دا ݙینہہ ہے، اڄ خوشی ونڈݨ دا ݙینہہ ہے، اڄ درگزر کر ݙیوݨ دا ݙینہہ ہے، اڄ معاف کر ݙیوݨ دا ݙینہہ ہے۔ الیوم یوم المرحمہ، اڄ شفقت دا ݙینہہ ہے، اڄ رحمت دا ݙینہہ ہے۔ جیڑھے ویلے اللہ کوئی خوشی دا ݙینہہ ݙیوے، لوکیں کوں معاف کریندا ہوندے، خوشی دے موقع تے انتقام نہیں گھنیندا ہوندا۔ اے میرے صحابہ، چاہے میرے جسم تے اوجھ رکھے ہن، میں آپ پہلے پہلے معافی دا اعلان کرینداں۔ چاہے میری گردن اچ کپڑا پا کے وٹ ݙتا، پہلے پہلے میں معاف کرینداں۔ چاہے میرے دھیریں کوں چہرے تے چاٹاں ماریاں، پہلے پہلے میں معاف کرینداں۔ تساں وی اعلان کر لیو، اپݨے سڄݨیں کوں معاف کر لیو، اپݨے رشتے داریں کوں معاف کر لیو۔ الیوم یوم المرحمۃ، اڄ دا ݙینہہ محبت ونڈݨ دا ݙینہہ ہے۔ میرے نبی پاک ایویں آہدے ٻیٹھے ہن، ٻیٹھے ہن، تے اچانک ہک سامݨے عورت آ ڳئی ہے، منہ تے کپڑا ݙتی ودی ہے۔ آہدی ہے، اللہ دے نبی، میں مسلمان تھیوݨ چاہندی ہاں، اقتدار تہاݙے ہتھ اچ ہے، حکومت تہاݙے ہتھ اچ ہے، میں ہݨ ݙیکھ گھدے مکہ تہاݙا ہے، میکوں کلمہ پڑھیندے ہو؟ لیکن میݙی ہک شرط ہے، میرے کنے غلطی وݙی تھئی ہے، پتہ نہیں بخشیسو یا نہ بخشیسو۔ نبی سئیں فرمایا، کیڑھی غلطی تے توں کون ہیں؟ کون ہیں توں؟ منہ تے کپڑا ݙتی ودی۔ صحابہ ٻیٹھن سارے۔ اللہ دے پیغمبر، میݙا ناں ہند ہے، میں میدان احد اچ تہاݙے چاچے حضرت حمزہ کوں شہید کروایا ہم۔ تے میں اوندا کلیجہ کڈھ کے چٻایا ہم، میں اوندا نک کٹیا ہم، کن کٹیا ہم، تھوݙ کٹیا ہم۔ تہاݙا بھرا وی ہئی، کھیر وی کٹھے پیتا ہاوے، تہاݙا چاچا وی ہئی، تے میں اوندے اتے ظلم کیتا ہم، لیکن میں مسلمان تھیوݨ چاہندی ہاں، تے تہاݙے کے درخواست کریندی ہاں، میکوں معاف کر ݙیو۔ صحابہ آہدن، اللہ دے نبی کریم دے اکھاں وچوں آنسو آ ڳئے۔ آپ نے فرمایا، ہندا، اگر توں اسلام قبول کرݨا چاہندی ہیں، ونڄ کیا یاد کریسیں، میں تیکوں چاچے دا قتل معاف پیا کرینداں، لیکن خیال کریں، میݙے اکھیں دے سامݨے نہ آئی کر، میکوں چاچا یاد آ ویندے، میکوں اپݨے چاچے حمزہ دا پیار یاد آ ویندے، لیکن میں تیکوں معاف کر ݙتے، کوئی بدلہ نہیں گھندا۔ اللہ عرش توں فرمیندے، شاباش میݙا پیغمبر، شاباش میݙا پیغمبر۔ معاشرے دی اصلاح وی ایویں تھیندی ہے۔ ایہو دلیر بندے دا کم ہے، ایہو بہادر بندے دا کم ہے، ایہو شیر بندے دا کم ہے۔ تساں بدلہ نہیں گھدا، میں اللہ نے تہاکوں رحمت للعالمین بݨایا۔ تساں اپݨے چاچے دے قتل کوں معاف کر کے کائنات آلیں واسطے مثال بݨائی ہے۔ میں اللہ تہاݙا اے معاف کرݨ دا انداز شریعت بݨا کے اپݨے بندیں کوں سݨیساں تے اپݨے بندیں کوں ݙسیساں تے آکھساں، میݙے بندیو، جیڑھے نبی دا کلمہ پڑھیے وے، او نبی اپݨے چاچے دا قاتل معاف کر ݙتا۔ تساں ہمسائے کوں کیوں نہیں وے معاف کریندے؟ نبی چاچے دے قاتل کوں معاف کر ݙتا، تساں بھرا کوں معاف کیوں نہیں وے کریندے؟ تہاݙیاں کیڑھی شے دیاں عیداں ہن؟ ابے دے بغیر کیویں عیداں کریسو؟ اماں دے بغیر کیویں عیداں کریسو؟ بھیݨیں دے بغیر کیویں عیداں کریسو؟ بھراویں دے بغیر کیویں عیداں کریسو؟ سڄݨیں دے بغیر کیویں عیداں کریسو؟ اللہ آہدے، اے چند گھڑیاں باقی ہن، رمضان سارے دا مقصد تہاݙا پورا تھی ویسی۔ اگر تساں اڄ میݙے بندیں کوں معاف کر ݙیو، میں تہاکوں معاف کر ݙیساں۔ ایݙو تساں معافی کریندے ہو، ایݙو میں معافی کریندا آساں۔ ایݙو تساں جپھیاں پیندے ہو، ایݙو میں رحمت کریندا آساں۔ ایݙو تساں متھے چمدے ہو، ایݙو میں تہاکوں جہنم توں آزاد کریندا آساں۔ ألا تحبون أن یغفر اللہ لکم۔ اللہ فرمیندے، میں روزے دی وجہ توں وی معاف کرینداں، تراویح دی وجہ توں وی معاف کرینداں، لیلۃ القدر دی وجہ توں وی معاف کرینداں، صدقے دی وجہ توں وی معاف کرینداں، خیرات دی وجہ توں وی معاف کرینداں۔ جیڑھا بندہ بندیں کوں معاف کر ݙیوے، میں ایں وجہ توں وی معاف کر ݙینداں۔ اے ہی وے میسج الوداعی رمضان دا، الوداعی جمعے دا۔ میں تہاݙے اڳوں ہتھ ٻدھداں بھائی، ایݙے ݙیکھو، کوئی فائدہ نہیں، سوائے ٹینشن دے، سوائے پریشانی دے۔ اے ماں، اے ابا، اے بھیݨ، اے بھرا، اللہ دی قسم چا کے آہداں، اے کہیں بازار دا سودا نہیں، اے کہیں مارکیٹ چوں نہیں ملدے، اے نعمت ہے، اے نعمت ہے اللہ دی۔ ساکوں پچھو، ساݙا ابا کائنی۔ ہر عید دے اتے ایویں لڳدے جیویں بندہ اوپرا ودا ہووے۔ پیو دے بغیر، ماں دے بغیر، بھراویں دے بغیر، بھیݨیں دے بغیر تہاݙا جگرا کیویں آہدے تساں عید دی تیاری اچ مصروف ہو؟ سڄݨیں دے بغیر کیویں عید کریسو؟ میݙی سمجھ اچ نہیں آندی اے ڳالھ۔ او کیڑھی عید ہے جیڑھی عید تساں کلھے کاٹن دے کپڑے پا کے آئے ہو میدان عید اچ؟ تہاݙا دل صاف نہیں ہویا، تہاݙی نفرت نہیں مٹی، تہاݙا غصہ نہیں مٹیا، تہاݙی کاوڑ نہیں موئی۔ اللہ آہدے، میں اپݨی کاوڑ تہاݙے تے کیویں ماراں، میں اپݨا غصہ کیویں ختم کراں؟ توں بندہ تھی کے بندے کوں نہیں پیا بشکیندا، میں رحمان تھی کے تیکوں کیویں بشکاں؟ پہلے اپݨی اماں دے پیریں تے ہتھ رکھ، پہلے اپݨی بھیݨ دے گھر چکر لا۔ سارا ݙینہہ دروازے تے تکی ٻیٹھی ہوندی ہے۔ بھیݨیں دیاں عیداں تاں ہوندین جݙاں بھرا ٹر آوے۔ پیو ماں دیاں عیداں تاں ہوندین جݙاں اولاد ٹر آوے۔ کیجھی تساں عید دی تیاری اچ ہو؟ رمضان گزر ڳئے، اڄاں تساں نفرت دے سمندر بھری ودے ہو، اپݨے اندر کاوڑ تے غصے کوں بھری ودے ہو۔ اللہ فرمیندے، چند گھڑیاں باقی ہن وے، اگر تساں چاہندے ہو میں تہاݙے نال صلح کراں، اگر تساں چاہندے ہو میں تہاݙے نال راضی تھیواں، اگر تساں چاہندے ہو میں تہاکوں معاف کراں، تساں ایہو کم کرو چا، اڄ ذرا معاف کرو۔ تہاکوں ہی پتہ لڳے جو معاف کیویں کریندے۔ میݙے کولوں جو معافی منگدے ہو، تساں ہی کہیں کوں معاف کرو نا، پتہ لڳے کیویں معاف کریندے۔ کل بندہ ہک میکوں ملیے، بزرگ شدہ، ڈیرہ غازی خان، اوں آکھیا، مولوی صاحب، اللہ دا واسطہ ای، میݙا پتر تیݙیاں تقریراں سݨدے، میݙے پتر نے میکوں آکھیا ہویا ہے ساݙے گھر نہ آیا کر۔ تے عید آ ڳئی ہے، میں اڄاں تک نہ کپڑے گھدن نہ جتی، تے او میکوں گھر نہیں وڑݨ ݙیندا۔ کہیں طرح میں ایہو جہی کوئی ڳالھ کرو کل، تاکہ ساݙیاں عیداں رووݨ اچ نہ گزرن، ساݙیاں عیداں خوشی نال گزرن۔ اولادیں کوں سینے نال لاؤں، اساں اولاداں ایں واسطے منگیاں ہن تاکہ او ساݙے نال تھیون۔ اللہ دی قسم ہے، میݙے پیریں وچوں زمین نکل ڳئی ہے۔ یاریں نال گپ شپ لیندئیں، چاہ دی پیالی پیندئیں، اوئے ابے نال یاری لاویں ہا، پتر نال یاری لاویں ہا، بھرا نال یاری لاویں ہا۔ جھیڑے دا فائدہ کیا تھئے؟ کلہا ہی ول بچئیں۔ جھیڑے دا فائدہ کیا تھئے؟ قتل کروا ٻیٹھئیں اپݨے سڄݨ۔ جھیڑے دا فائدہ کیا تھئے؟ اپݨی ساری مݙی پیسہ تیں دنیا کائنات دے پرچیں تے ضائع کر ݙتے۔ جھیڑے دا فائدہ کیا تھئے؟ توں کلہا تے بھیݨ تیݙی کلہی۔ جھیڑے دا فائدہ کیا تھئے؟ بھرا کلہا تے او بھرا کلہا۔ خدا دا واسطہ ای وے، افطار کے پہلے پہلے، غروب تھیوݨ کے پہلے پہلے اپݨے غصے کوں غروب کرو، اپݨی کاوڑ کوں غروب کرو اور لوکیں نال محبت کرو، اللہ دی مخلوق نال محبت کرو۔ جیڑھا معاف کر ݙیوے، اللہ مسئلے حل کر ݙیسی۔ میݙے نبی کریم ٻیٹھن، چل بھئی ہندا تیکوں معاف کیتے۔ ٻیا آ ڳئے، میں سئیں میݙا ناں وحشی ہے، میں نشانہ میں بݨایا تہاݙے چاچے حمزہ دا، میݙے بارے کیا حکم ہے؟ آپ نے فرمایا، وحشی تیکوں معاف کیتے۔ ونڄ شاباش۔ مکے دے ٻئے آ ڳئے سارے کٹھ بݨا کے، انہاں آکھیا سئیں، تہاݙے کولوں اقتدار ہے، اساں تہاݙے نال بڑیاں زیادتیاں کیتیاں۔ او سوہݨیو، ݙسو تاں سہی، ݙسو ہاں بھلا، ݙسو اڄ ساݙے نال کیا کریسو؟ کٹیسو ساکوں، ٻدھیسو، کیا کریسو؟ میݙے نبی پاک نے فرمایا، تساں کیڑھی امید رکھی کھڑے ہو میݙے کیں؟ انہیں آکھیا، سئیں، اساں اوہا امید رکھی کھڑے ہیں جیڑھی حضرت یوسف دے بھرا یوسف کیں رکھی کھڑے ہن۔ اچھا، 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 یوسف دے بھرا تے معافی دی امید رکھی کھڑے ہن۔ جی ہاں، ساݙی اوہا ہے۔ میݙے نبی پاک نے فرمایا، ول میں وی اوہو اعلان پیا کرینداں جیڑھا حضرت یوسف نے اپݨے بھراویں نال کیتا۔ جیڑھے بھرا ریت تے گھلیندے رہ ڳئے ہن، جیڑھے بھرا کھوہ وچ سٹیندے رہ ڳئے ہن، جیڑھے بھرا چاٹاں مریندے رہ ڳئے ہن، ایہے بھرا جیڑھے ویلے ہتھ ٻدھ کے اپݨے بھرا دے اڳوں آئے کھڑے ہن، حضرت یوسف نے کوئی قتل نہیں کروایا، حضرت یوسف بدلے نہیں گھدے، حضرت یوسف نے کوئی جیل نہیں کرایا۔ اعلان کیتے نے، لا تثریب علیکم الیوم، لا تثریب علیکم الیوم۔ آ میݙے سکے بھراوو، پیو ڄائے بھراوو، آ میݙے بھراوو، ونڄو کیا یاد کریسو، میں تہاکوں معاف پیا کرینداں۔ اڄ کوئی بدلہ نہیں، اڄ کوئی انتقام نہیں، کھنڈ کھیر تھی کے راہندے ہیں۔ اللہ فرمیندے، اڄ ایں لحظے اچ او کم کرو جیڑھا نبییں کیتا، جیڑھا پیغمبریں کیتا، جیڑھا اللہ دے ولییں کیتا، جیڑھا اللہ کریم کریندے۔ اللہ فرمیندے، تساں معاف کر ݙیو، میݙا وعدہ ہے، میں اللہ تہاکوں معاف کر ݙیساں۔ قرآن چ آیتاں اتنا ہن جو میݙے کولوں وقت نہیں، حدیثاں اتنا ہن جو جیندا وقت نہیں۔ میں صرف ایویں خلاصہ تہاکوں ݙسینداں، ذرا ݙیکھو میݙو تکو آخری بات ہے۔ جے تساں میݙی ایں تقریر دے بعد وی اپݨے دل اچ غصے کوں پالی رکھیا، میں سمجھساں میݙی تقریر اچ اثر کوئی نہیں، میں گناہگار ہاں، یا میں سمجھساں کہ تہاکوں اے قرآن تے نبی دی سیرت سمجھ نہیں آئی۔ سمجھ نہیں آئی۔ اگر اڄ وی اساں کاوڑ کے، اوئے لوگ سڄݨیں اچ عیداں دی خاطر غیر ملکوں چھٹیاں کر کے اندن، سعودیہ دبئی وچوں اندن، سڄݨیں اچ ٻہہ کے عید کرݨ دا کتنا مزہ ہے۔ تساں ذرا اڄ ایویں مظاہرہ کرو ہاں، تہاݙی عید کھری۔ جیڑھے ویلے ابو جہل نے آکھیا ہا، اللہ اگر تیݙا نبی سچا ہے تے پتھر وسا، میݙو ݙیکھو، پتھر وسا۔ اللہ نے فرمایا، نمی وسیندا۔ اللہ سئیاں وسا، اے شرط لائی کھڑے، تیݙا نبی سچا ہے تے پتھر وسا، اگر توں نہیں وسیندا، اے میکوں سچا نہ منیسن۔ اللہ نے فرمایا، میݙا سوہݨا، میں نہیں کروں۔ او کیوں نہیں میں کریندا؟ اللہ نے فرمایا، ما کان اللہ لیعذبہم وانت فیہم۔ تساں رحمت للعالمین ہک ہک کوں معاف کریندے ودے ہو۔ تساں معاف کر ݙیوݨ والے بندے جتھاں ہوون، اتھاں میں اللہ عذاب نہیں ݙیندا۔ تساں جیڑھا تہاݙے نال زیادتی کرے، تساں معاف کر ݙیندے۔ جیڑھا معاف کر ݙیوے، میں اللہ اتھاں عذاب نہیں ݙیندا۔ اے منگے کھڑا، میں نہیں ݙیندا۔ جیڑھے ویلے نبی سئیں مکہ چھوڑ کے مدینے ڳئے، اللہ نے مکے آلیاں تے عذاب ݙتا، بارش بند کر ݙتی، قحط سالی آ ڳئی، کݨکاں نہیں پیاں تھیاں، داݨے نہیں پئے تھیندے۔ بارشیں تے فصلاں تھیاں نوں ویلے، سیو پاݨی تے نہری پاݨی والا چکر کائنا۔ عجیب کیفیت آئی۔ سال گزر ڳئے، ݙو گزر ڳئے، داݨے کائنی، لوگ بکھ مردے پن، بندے مرݨ پئے ڳئے۔ مکے آلے میٹنگ کیتی، آکھے نے، یار کوئی بندہ ونڄے، ونڄ کے مدینے نبی پاک کولوں معافی منگ آوے۔ نبی سئیں جے تئیں معاف نہ کریسی، او تئیں اللہ ساکوں مینہ نہیں ݙیندا۔ انہیں فیصلہ کیتے، سردار ابو سفیان، جیڑھا نبی سئیں دا سوہرا وی ہا، ایکوں بھیڄو۔ سردار صاحب ٹر پئے۔ میݙے نبی سئیں مدینے مسجد نبوی دے ٻاہر ٻیٹھے ہن، ایویں اچانک دھوڑ آئی ہے۔ صحابہ آہدن، اے کوئی اندا پئے۔ قریب چلے آئے، آکھے نے، تے سردار ابو سفیان ہے، تہاݙا سسر۔ آپ نے فرمایا، آوݨ ݙیو۔ صحابہ کرام آہدن، اللہ دے نبی، اگر ایندے ارادے چنڳے نہیں، ہیں دی تلوار نال ایندی گردن لہا ݙیسوں۔ حکم کرائے، اشارہ کرائے۔ آپ نے فرمایا، آوݨ ݙیو۔ آ ڳئے سردار۔ فرمایا، کیویں آئے ہو؟ ساکوں علاقے وچوں کڈھ چھوڑیا وے، کیویں آئے ہو؟ انہیں آکھیا، سئیں قحط سالی ہے، جݙاں دے آئے ہو تساں مکے آلیاں دا تاں قہر وس ڳئے، بارشاں مک ڳئن، ساݙے ٻڈھڑے مردے ویندن، ٻال مردے ویندن، اساں تہاݙو آئے ہیں، بس مہربانی کرو، ساکوں بشکو تے اللہ کے دعا کرو، اللہ رحمت دا مینہ ݙیوے۔ اللہ دی قسم ہے، میݙے نبی طعنے نہیں مارے۔ میݙے نبی ایں نہیں آکھیا، او ویلا یاد کرو جݙاں میں رو کے مکے وچوں نکھتا ہامی، او ویلا یاد کرو جݙاں تساں میکوں مریندے ہاوے۔ نہیں، اے پیغام ہے ماہ رمضان دے الوداعی جمعے دا۔ اگر لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھدے ہو تاں۔ میݙے نبی سئیں فرمائے، سردار، اے ݙیکھ میں ہتھ چیندا پیاں۔ میݙے نبی ہتھ چاتے آسمان دو ݙیکھ کے فرمائے نے، اللہ، اے نہ ݙیکھ انہیں میݙے نال کیا کیا کیتے۔ اللہ، انہیں دے ٻڈھڑے مرن، انہیں دے ٻال مرن بکھ کولو، میں محمد کریم برداشت نہیں کر سڳدا۔ اللہ میݙا خاندان ہے، اللہ میݙی برادری ہے، اللہ میں مکے ڄایاں، اللہ توں مہربانی کر، اللہ نہ کر، اللہ اے مر ویسن، انہیں دا مرݨا میں کنے نہیں برداشت تھیندا۔ اللہ میں وی معاف کیتے، اللہ توں وی معاف کر، اللہ میں معاف کیتے، توں وی معاف کر۔ صحابہ آہدن، اساں سمجھ ڳئے ہیں کہ دعا اڄاں تھیندی رہسی، اللہ مکے آلیاں تے رحمت دا مینہ پا ݙیسی۔ سردار ابو سفیان کوں میݙے نبی سئیں فرمائے، ونڄ، کوئی تیݙے نال انتقام نہیں، کوئی بدلہ نہیں۔ مکے آلیاں کوں آکھو خوش رہو، ساݙی تہاݙے نال کوئی نفرت نہیں۔ اے اڄاں رستے اچ ودا ہا، اللہ نے مکے آلیاں تے بارش نازل کر ݙتی۔ اللہ فرمیندے، بݨدے ہو ایویں دلیر جیویں میݙا محمد پاک ہا؟ بݨدے ہو ایویں دلیر جیویں میݙا محمد پاک ہا، بݨدے ہو بہادر۔ کیا فائدہ بھراویں دے مرݨ دے بعد رووو ودے تے مݨ مݨ دیاں ہنجوں ودے سٹو تے مونڈھے ودے ݙیو؟ کیا فائدہ؟ پیو ماء دے مرݨ دے بعد ودے او خیراتاں کریندے تے روندے، کیا فائدہ؟ او جیندیاں سینے نال لا، جیندیاں سینے نال لا۔ اے برکت والے رشتے ہوندے نی۔ نبی سئیں فرمایا، رشتے دار تہاݙے نال رشتے داری کٹن، تساں جوڑو۔ رشتے دار تہاکوں دھکے ݙیون، تساں سینے نال لاؤ۔ اگر ایویں کریندے رہسو، میں اللہ تہاݙی عمر اچ اضافہ کر ݙیساں، میں اللہ تہاݙے روزی اچ اضافہ کر ݙیساں۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ میں تہاݙا چونکہ اپݨے وسیب دا ہاں، تہاݙا بھرا ہاں، دست بدستہ ہتھ ٻدھ کے اپیل کرنا، اپݨے وسیب کوں انہیں جھیڑیاں کے، نفرتیں کے پاک کرو، اپݨے آپ کوں پاک کرو، انہیں رولیاں کوں مکاؤ، انہیں جھڳڑیاں کوں مکاؤ، اڄ ہی مکاؤ، افطاری توں پہلے مکاؤ۔ کال کر کے، ونڄ کے، پڄ کے پہل کرو۔ میرے نبی سئیں فرمائے، جیڑھا پہل کریسی، اللہ پاک ایندے اتے اپݨی جنت واجب کر ݙیسی۔ لالچ اے رکھو، نیت اے رکھو کہ اللہ ساکوں معاف کر ݙیسی۔ اللہ توں دعا ہے، اللہ عمل دی توفیق بخشے۔ وما علینا الا البلاغ المبین۔